ہمے وڑا حضرت عمرو ابن قیس الملائی رحمۃ اللہ علیہ وہدے کہ ماہ شعبان کہ داخل بیتا تو آئیا وتی تجارت یل داتگ اور وتارا فارغ کتگی تاکہ آ قرآن پاک تلاوتا بکنت۔ تو اے بہرحال یک کسانیں مثالیا کہ چہ پیما سلف صالحاں رحمۃ اللہ علیہم اجمعین آیاں وہدے کہ ماہ شعبان کہ داخل بیتا، آیاں اے ماہ تہا گیشا چہ گیش عبادت کتا۔ حتیٰ کہ علماء کراماں گوشتا کہ ماہ شعبان نام انت شہر القراء، وانوکانی ماہ، ہما کہ قرآن پاکا واننت و ای تلاوتا کننت۔ اور ما نگوشیں کہ وتی تجارتاں یل بدیے، وتی ڈیوٹیاں یل بدیے، وتی کاراں یل بدیے۔ نا، ما ہمے چیزا گوشگا انت کہ ماہ شعبان تہا ہمے چیز کوششا بکنے کہ ہما عبادتاں کہ تو آئینی سرا ماہ رمضان تہا عمل کنے، ماہ شعبان تہا ہم کوشش بکن کہ تو آئینی سرا عمل بکن، تاکہ ماہ رمضان وہدے کہ داخل بی تو نی وتی نفس عادت داتگ ہما عبادتان سرا۔ آ قرآن پاک تلاوت بہ بی، تہجد بہ بی، یا ان رب العالمین سبحانہ و تعالی ذکر بہ بی سبحانہ و تعالی۔ تو خلاصہ ہمشیں کہ ما ماہ شعبان یک بلاہیں غنیمتے بسمجھنت اور اے ماہ تہا کوشش بکنیں کہ ما وتارا عبادتان تہا مصروف بکننت، گیشا چہ گیش رب العالمین سبحانہ و تعالی ذکر تہا مصروف ببیں، تاکہ وہدے کہ ماہ رمضان المبارک کہ داخل بی، اے درستیں عبادت، اے درستیں نیکیں اعمال مئے سرا پدرندا آسان بہ بنت کہ ما ماہ رمضان تہا اشان سرا عمل بکننت۔